AH. Non, on a démontré que AH égale à 3 cm. D'accord. AH égale 3 cm. Comment vous avez trouvé AH égale 3 cm? AR au carré. Mètre. Oui, tu mètre. peux répondre, oui. AR. On On a quoi? a AH, c'est un triangle rectangle en H. Voilà, AHC. Et d'après la théorème de Pythagore, alors, Un triangle rectangle. en H. Voilà. En H. En H, c'est bien. H. Et Alors, d'après la théorème de Pythagore, d'après alors, le théorème la théorème de Pythagore, de Pythagore, كنقراوها Pythagore, alors, AC au carré égale à AH au carré plus AC au HC au carré carré. plus AH au carré. AC au carré plus AH au carré. Au carré plus HC au AC carré. au carré égale à combien? Combien est égal? AH au carré. AH au carré. D'accord. AH au carré. C'est bien. D'abord, on va donner la réponse aux autres. Est-ce que AC au carré plus HC au carré est égal à AH au carré? Mètre AC au carré. HC. AC au carré égale à AH au carré plus HC au carré. Voilà. Il faut rectifier. Donc, هنكتبوا HC au carré. D'accord? HC au carré. Plus هما les côtés adjacents de l'angle droit. هو هذا وهذا. D'accord? Donc, هادو غندير لهم la somme ديالهم وغندير لهم au carré. HC au carré plus AH au carré. Donc, نحيدو دابا هذا. ونحيدو هذه. Voilà. ونصحوهم. Donc, fais attention. ومع AH Plus AH au carré égale à AC au carré. Voilà, égal à AC au carré. D'abord, je peux remplacer chaque terme par sa valeur. HC, Par les mesures. c'est bien. C'est 7,2 au carré. Plus, HC, c'est le 2. Plus AH. voilà, AH نخليها au carré. Égal AC au carré. Égale à 7,8. Voilà, 7,8 au carré. C'est bien. 7,8 au carré. 7,2 au carré. Combien vous avez trouvé? Donc, on a 7,2 au carré, c'est combien? 51,84. 51,84 plus AH au carré égale 7,8 au carré, c'est combien? 60,80. C'est 60,84. 84. C'est bien. Donc, من بعد ولات عندك ça c'est une équation غنكون اللي فيها هو AH au carré. Si on va remplacer le 51,84 par quoi? On va faire AH au carré. Voilà, غناخدو هاد 51,80, je le déplace à l'autre côté. Il va devenir moins. Très bien. تولي عندنا دابا 60,84 نخليها ما نقربش منها. ولكن moins 51 علاش لحقاش حولتي للجهه الاخرى. Oui. C'est bien.
égale. AH au carré égale à 9. Très bien. Donc, AH au carré est égal à 9. Donc, Oui. Monsieur, on dit égal la à 9. racine. Très Elle bien. va te Donc, donner. AH. AH égale à 3. Très bien. C'est égal à racine ديال 9. نحيدوا le carré ونكتبوا racine ديال 9. وكل est le nombre Neuf, jaune c'est neuf. pour trouver 9, c'est 3. 3, monsieur. c'est très bien. Alors, HA égale 3 cm. HA égale 3. Très bien. AH est On égal à 3. déduit que AH égale à 3 cm. très bien. AH est égal à 3 cm. دابا حنا لقينا دابا AH اللي كنا كنقلبوا عليه هو 3 سم. دابا عاد باش دابا غادي ندوز للكالكول ديال AH مع HR. AR. دابا عاوتاني غادي نقولوا بنفس الحاجه. غنقول باللي لو تريونغل ARH c'est un triangle rectangle. AHR, un triangle rectangle en H. En H, d'après la D'après la théorème de Pythagore, alors Voilà un triangle. rectangle. Rectangle en H. H, En A. Et d'après la Le théorème de Pythagore. D'accord. D'après alors le théorème Pythagore, théorème de Pythagore. on a alors On a. AR au carré égale à AH au carré plus HR au carré. C'est bien. AR au carré égale à AH au carré. Au carré plus HR au carré. Au carré. C'est bien. AR au carré égale. نافع. Est-ce que tu es là, نافع? Oui. Ashraf. Oui, monsieur. Allez, continue, Ashraf. Qu'est-ce qu'on va écrire? كمل أشرف. AR. AR. شحال AR؟ نكمل. Monsieur. أشرف نافع. monsieur. AR نقلبوا عليها AR au carré. AH شحال كتساوي أشرف AH؟ AH كتساوي 3. Au carré. On a tous les 3 3 au carré. au carré. 3 au carré. D'accord. Plus 4 au carré. 4 au carré. 4 au carré. Laisse Ashraf parler. Ashraf, tu parles, Ashraf. 4 au carré. 4 au carré. Tu calcules ça. يلا حسب هادشي شحال تعطيك؟ 9. هي 9. بليس كوا 4 au carré شحال هي؟ هي 4 في 4 شحال؟ 16. 16. و4 في 4 شحال؟ الله يهديك. 4 في 4. 16 mètres. 16. 16. 9 زائد 16. 25. Voilà, 25. 25. Donc, Sûr qu'on va faire la racine de 25. On va faire la racine de 5 égale à 5, égale à 5. 19 j'ai ici au carré, donc 25 au carré. Il y a le nombre Égal à 5. cm. Égale à 5. Très bien, c'est ça. C'est bon. Au format de l'exercice, donc Oui. ça égale à 5 cm. Oui. Donc, je vous Oui, donne monsieur. l'exercice là, comme dire, tracer un segment de longueur égal à racine de 32. Oui, bien. Tu veux parler? 34 34 واخا نصحوا دابا. Comme ça, je vois là. 44. C'est bon. On rejoint. Le voilà. Très bien. Oui, quelle est la méthode que vous avez fait? دابا باش نتفاهموا على واحد الحاجه. اتوندي باش نتفاهموا على واحد الحاجه. دابا كاين اللي غادي ياخذ دابا مثلا قال لك تراسي ان سيغمون دو لونغور ايغال راسين دو 34. دونك كاين اللي غادي ياخذ مثلا لو كالكول وهي لا ماجوريتي دار بحال ما هكا. خدا دار نو متر ما تخرجش اكزاكت. 34. ما تخرجش اكزاكت. فوالا غتخرج لنا شحال تقريبا؟ 5.83. 5.83 وإلى 83. يا انفينيتي دي نومبر. دونك هذا غير ان بو وي. ولكن شنو مطلوب منا؟ خصنا نرسموا لو سيغمون ايغال. ريزولتا اكزاكت. فوالا خصها تكون ايغال راسين دو 34.
Donc la Voilà, c'est méthode, le résultat. Mettre la méthode de Pythagore. voilà. Le maître, Oui, le Yahya. maître. Maître. Pour cette question, nous avons utilisé la théorème de Pythagore اللي هي Ah. 30 تساوي 25 زائد 9. 25 زائد 9. Ah. Ouais, Et donc, on va remplacer à la puissance. دونك شنو غادي نكتبوا حنايا؟ غنكتبوا مثلا خسريتو ان تريونغل ياك باش تطبقوا البيتاغور وي. باش تاخذوا ان تريونغل وخاص داك التريونغل كيفاش يكون داير. Rectangle. Très bien, donc on va écrire Triangle rectangle. soit مثلا A B D un Un triangle. triangle Voilà. Rectangle. en B. On peut. Voilà, vous choisissez la lettre que vous voulez. Maintenant, بغيتو B نخليوها B. Rectangle en B. Alors, d'après. La théorème de Pythagore. Théorème de Pythagore. D'accord. تنقولوا le théorème, d'accord? Le théorème, ماشي la théorème. Donc, expliquez. D'accord. Donc, le théorème de Pythagore. Théorème De Pythagore. de Pythagore. On a D'accord. On a 2 points. Donc, غادي ناخذوا لي كوتي adjacent ديال B. Donc, B غتكون حداها A وغتكون حداها C. ياك؟ C'est oui. D'accord. Donc, Alors, غتكون oui. BA au carré plus BA au carré. BC au carré. Au carré. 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 كتساوي Égal à H au carré. égal à AC Égal au à carré. H au carré. C'est au carré. كما خديتو لي Oui. hypoténuse c'est C'est quoi? assez. Voilà, c'est AC. Donc, il y a racine ديال 34 au carré. C'est bon? Il y a BA Oui. au carré plus BC C'est au carré. est égal à racine de 34. يعني أن BA Oui. au carré إلا زدت عليها واحد العدد هو BC au carré غتعطينا Carré. 34. كتعطينا راسين 34. راسين au carré شنو غتعطينا هي 34. علاش؟ حقاش شنو قلنا؟ Ouais. La racine, la définition ديالو هو le nombre que je dois le multiplier par lui-même pour trouver Même Et Voilà. intérieur. 34. وحنا راه عندنا racine de 34 fois racine de 34 ها هو le nombre راه مضروب في نفسه. 34. دونك في الاخر يعطينا 34. كم ديك المره عقلوا على هاد لا بروبريتي غتستعملوها بزاف. هي racine ديال A au carré هي بشرط ان تكون A بوزيتيف. oui. سي بيان. دونك هادشي شفنا هذيك المره. دابا كونتينيو. دابا نتوما دابا هنايا عندك دابا غير اون انتويسيون يعني تخمم شويه باش تلقى شنو هو واحد لا سوم ديال واحد دو نومبر او كاري تعطيك 34. دونك لا عوضتي هنايا مثلا شنو لقيتو نتوما؟ Mettre. On a dit Mètre. دونك شتوبي 25 plus 9. 25 بلس 9. Plus 9, oui. سي بيان 25 بلس 9 يعني خديتي نتيا بي ا هي 5 يعني Oui. 25. طيب بيان 25 بلس 9 عطاتنا Plus 34. 9. طيب انا Oui. نقلب انايا ملي كنبغي نقلب مثلا على لا سوم دو نومبر غتعطيني 34 من الاحسن نقلب عليهم يكونوا دي كاري بارفي. شنو هما لي كاري بارفي؟ هو ملي كندير ليه هو اللي كنقدر نكتبو على شكل او كاري مثلا بحال دابا مثلا ان كاري بار 9 سي ان كاري بارفي. علاش؟ ما حقاش 3 بويسونس 2 هي 9 مثلا مثلا عدد اخر مثلا 16 هي اش هي 4 او كاري دونك سي ان كاري بارفي. Oui. عاوتاني في لا غاسين عاوتاني غنطيحو في بروبليم واحد اخر. Oui. بيان دونك غناخدو Mettre 25 5 au carré plus 3 au carré. très bien plus 3 au carré égale à 34. 44. C'est bien, c'est égal à 34. Donc, Oui. si on Oui. continue, alors, بغيتي نرسم هذا خصنا نرسم un triangle rectangle tel que les côtés ديالو واحد تكون فيه 3 Les والاخر côtés غتكون فيه adjacents. فوالا ou واحد غتكون 5. فيه 3 والاخر غتكون فيه 5. 5. C'est bien. Donc واحد فيه 3 واحد فيه 5 وغادي نلقاو la réponse. Donc par exemple هذا هو الكوتي مثلا نسميوه le plus grand 5 cm هذا فيه 5 cm كتبوا 5 cm مثلا هذا هو لو كوتي 5 cm هذا فيه لو كوتي مثلا بي
ياك بي ناخذ عاوتاني ان اوتر كوتي ولكن بشرط انه يكون بيربونديكولار، هاد لي دو كوتي يكونوا بيربونديكولار. هنا غادي تكون لو بوين 3 cm. فوالا سي. فوالا الديرنيير هي هذا اللي كي فوالا هاد لو كوتي كي اون هو لا راسين ديال La racine de 34. la racine de 30. Donc regardez دابا هذا الشيء دابا هاد لا لونغور شو دابا جيتي دابا خديتها بالمسطره دابا اللي رسمتي وخديتي بالمسطره سي لا لونغور اكزاكت. حنا ما كنعرفوش حنايا اكويتيك ولكن نقدروا نمثلوه. حنا شوف دابا المات كيفاش داير. دابا حنا ما نقدروش نلقاو هذاك لو نومبر يعني هنايا 5.83 الى انفينيتي دو نومبر مورا هذاك كاين ما لا نهايه من الاعداد مورا 3 كلار. حنايا ما نقدروش نلقاو ان انفينيتي ما بقاش راه ما لا نهايه يعني راه ما كيساليوش ولكن راه لو سيغمون سي ان سيغمون كومون il est fini. Vous imaginez اللي حسبنا اسي غنلقاو 6 سنتيمتر. 6 الى حسبنا اسي ان بو بري ان بو بري ماشي 6 سنتيمتر. الا خديتي الا رسمتي داكشي مضبوط بالضبط غادي تبان لك قريبه من 6 سنتيمتر ولكن ما عمرها ما توصل لها. وي متر باقيين جوج ديال تقريبا بحال ما هكاك تقريبا شي شويه وهذاك الشويه راه ما نقدروش نعرفوه. شي دابا داك واخا شويه واخا كيبان لك راه واحد لا ديستونس كي كورت ولكن ما نقدروش نعرفوها. امبوسيبل دو لو ديتيرميني. خاصك تبقى تكبر قد ما كتكبر قد ما كتكبر قد ما كتزيد في لا لونغور قد ما خاصك تزيد داكشي بريسي. سي بون دونك هاد لا لونغور دابا لاحظتي دابا لو تيرون دو بيتاغور فين هو الانتيغي ديالها كتخليك انك ترسم واحد لي نومبر تي بو ريبريزونتي ان نومبر اللي ما نقدرش انني نحسبو جو نو بو با لو كالكولي ولكن نقدر نريبريزونتي جيومتريكمون. نقدر نقول بلي راه هاد لو نومبر راه جيومتريكمون راه هاد الطول ديالو فوالا جو بو لو ديسيني. سي بون عندكم دي كيستيون؟ بحقاش لا سيونس بروشين غادي نعطيكم ان شاء الله لو كوسينوس ما فيها باس نتعرفوا عليه دابا نيت داكوغ باش تكون عندكم واحد ليدي. وي مسي وريني دابا. بحقاش سي تري فاسيل. انت حنا نكتبوه هنايا دونك نمسحوا هادشي هذا باش يبان لكم مزيان. دونك فاسون تو سا سوبريمي سي بيان. دونك نسمي مثلا هذا نحيدو هاد لا راسين ديال 34 نحيدو هاد ليكزارسيس دونك سوبريمي نحيدو هذا. بقاش هو الكوسينوس دو سينوس كنخدموه غير في سميتو لو تريونغل ريكتونغل. دونك هذا غنسميه مثلا ناخذوا واحد لو ستيلو هذا نسميه مثلا ا بي سي داكوغ ا بي سي. عطينا فيديو. دونك لو كوسينوس عنده اون ريلاسيون افيك لونغل داكوغ. حنا شنو درنا مثلا مشينا خدينا مثلا واحد لو تريونغل ريكتونغل كوم سا خدينا واحد لي لونغور مثلا هنايا مثلا 3 وهنا مثلا 2 كاري 4 لا ناخذ 4 فوالا وناخذ هنا 4 باش تكون فاسيل ا كالكولي. دونك ici هنا ناخذ 4 وهنا غتكون 5 داكوغ. علاش 9 بلس 4 غتطلع 5 سي بيان. دونك هاد لونغل هذا الفا هنا عندنا واحد الزاويه واحد لونغل. دونك شنو هو الكوسينوس هنا مثلا ا بي سي لي كوتي ادجاسون ديال لونغل لي كوتي ادجاسون ديال لونغل الفا هما هادو. وي ا بي سي اي ا سي فوالا اي ا بي نو دو لونغل الفا داكوغ. ا بي اي سي بي هما لي كوتي ادجاسون دو لونغل الفا. وي سي بيان. دونك لو كوسينوس ملي كنكتب كوسينوس ديال ان لونغل الفا ايغال هو لو كوتي ادجاسون على لي بوتينوس. تري بيان. لو كوتي ادجاسون هو هذا ديال لونغل. شنو سمينا هذا في لو تريونغل سميناه هيبوتينوس عنده سميه ديالو هذا هيبوتينوس.
هضرب جوج sont des côtés adjacents. D'accord. هذا سميناه في التريونغل ريكتانغل هيبوتينيوس مابقاش سميتو كوتي ادجاسون بس سميتو وي. هيبوتينيوس ولكن هذا ولات سميتو كوتي ادجاسون هو اللي كاين قريب للزاويه دونك غادي تكون هي ا بي دائما كنكتب ا بي لو كوتي ادجاسون على ليبوتينيوس هو بي سي داكوغ يعني اون جينيرال هي كوتي لو كوتي Adjacent adjacent sur l'hypoténuse. voilà le côté adjacent divisé par l'hypoténuse Oui. l'hypoténuse l'hypoténuse c'est bon les hauts baissés toujours